لكن ما يري دونه تين كيف قلبانه هاي سنوات شو دولينا ويا فرمان دي وشو قول بالله هيا قنطال قنطال بالله هيا بيان كبيان بالله هيا لكن ما دون يقف صوماليين عيار كل نسو صوماليا وحان لي هاي كاوشا صومال لان با اقارت هاي فارها كارب حوالها ليارو وارباشو داروز ها قارسيني لئي وما ضاي هاي صور كورا غيرو الكيدا لأقارنكا كاصومال لان كميضا aqoonyaha yuusuf jaamacaaro kamida wax garadka gobolka awdal ayaa waxa uu maanta markii ugu horeysay ka hadlay xaaladaha kala duwan ee waqti xaadirkan ka taagan magaalada laascanood isagoona aqoonyahanku ku dheeraaday ahmiyadda ay leedahay jiritaanka somaliland ayaa waxa uu sheegay maanta halka waxay keenay oo ka hadlaya article aad iyo aad iyo aad degay ugu batay daran weynaysanay kaaso ah Somaliland waa qaran dhowr sano sano jira gaamuray isku filan aqoonsanaan sabu shaqoonsaday ummadi Soomaali miyowday dad iyo bab isla la xurdayo maalmi u dambeeyay horta isku jiinu Soomaaliland waa tii qayb si Afrika إني أدي فاركي وينك خلاص استعمال نكرة جوجوي إيه تلياني إنجليزي حافشي فرنسي لينو قيدي يسوى حاجة كينيا ما هو كشيء ده سومنلاند وهذا الكبير الصومالية عنك الصومالية قاطعي هقاطعي هو سماه بالاس يستعي ومي كارين هجيب مركات شوي إنك سوري خبا كل رجيت لكن ما كان شوقي without condition يوم بدون قيد وشرط أو خبا عن كفرن بي من ما تعالوا جيل حمر أذياس الصومالية النجوى وين أما تعالوا خلا شوقي وهاي قريان إنس كذا حكى روسية وسورية وحاسة هو دلنا ذي هو كذين حكى بيع وين waxa soo wadaa inay waxaan tamnaba muddo wada ahayn Soomaaliya muddo wani Soomaali wada ahayn waxa ka dhacay looga maamulka markaa jiray wakiil dib weyn ummad Soomaaliland u geystay ama isoo hayaa wax ku diree ama isoo hayaa ogaan saa ku geysto ama isku diree saalay maanta ma saalay maanta ma Soomaaliland ma soo qaran jiray oo nuran lahayn lagama go'aansan karo waxaan madaxweynaha waa Muuse Cabdi Xaaji madaxweynaha waa Muuse Cabdi Xaaji adiga bixiyay yaqaan dadka ay dadka qaar ku celinayaan waa madaxweynaha Muuse Cabdi Xaaji oo ah nin aqoon u leh maamul iyo tayeen qaranba si madaxweynaha ka horreeyay waxaan ugu degayaa Soomaaliland markay naansi si saal kala arsay geysay may dhifin waxba kama dhifin waa sidii dhifin baa laga dhisayo wuxuu sidoo kale wuxuu sidoo kale wuxuu sidoo kale dhifin laga dhisayo ha laga dhisan bay dhaba oo wasiirkii markaa joogay oo arsay ku jawaabay waa yahay xagga baawurta doonaysa ee dhagaxa dadka kasoo gooyay halka keenaysa haqaadaan biyaha wabiga oo hageeyaan qoysu dhawn waraabiyo saasay u sidoo bilaa u dhisay ninkii ugaagu hooga sidoo Soomaaliland waa tashatay waana qaran jira cidna wax ogeyn hawsha la saanad haddaan ugu gunda dego waa local affairs ama internal affairs waa arrin saaran ummadda Soomaaliland ee isku ku midowday magaca shirkii barokii boorin iyo shirkii kale badnaaba kuna aan maashay uma xilno yahay musaddis ayuu taala qoraashi barlamaanka leenahay qori kursadaan leenahay hawlaha yaga isku filan jiray walba isku sanaas ma noqon ahayn isku sanaas ya ku ahayn laakiin maanta faraha ku jira hal dadka daniye bunland waxaan leeyahay anoo soo bareyna Soomaaliland qowda kaliya ma waa ku badsan saaq meesha saaq ciidanka isaa kaliya ma Soomaaliland
وانت اي كوبان تاي واسوناري لاند سالا قول قارا وحلما هادان كسي قدبو هادان كسي قدبو هاو ترخير صال قرادة فعام بلا هاو مير غضاء مسكحلي ومدى لو تليني سو بها كبولي عضيان طالية وحان لايه والمنطق لما غادي كرره بودن لاني أظهر تقبح هل تما قرن مدى قبيل كرسار قرن مدى قبيل كرسار واتوار دي سانو هيا هيا ما هيساني وركد دي أنا قرن ما يساني نوك ربح أنك إلي قلوه علي دارد كو واحد أغا كو حنوية إلا هو الله هرس قبيل أحمد سلي سيسنا قبيل قبيل خمارت كاظو صول تقدر ساحل مرتاح أوضل أنتم وسونال لاند وأنكم إذا سمع هيد يهون والقرب ساقنا أو حان غير أوضل بانا أقول ينك أوضل بخمي ذا هيد يهون والقرب ساقنا وحان رتينينا أما أذين كوكتين تدو هن سنين أنا نحن سعر داي أيا سيد لوغا فايديسي مانتا وامنت مانتا وامنت وعي وحن بدن دقيقة صورة عيسى دارو صدرنا دارو صدرنا دارو صدرنا دا وما تصوري بسرف لوين دارو وما تصوري بسرف لي إن دان لي باما عن قرار نيسى وكون لبو ذكتل نيسى كوننا بو ذكتل نيسى واربعة شو دارو ذا قرسيني لي وما دايا صور خورا غير دول كيدا لأقارن كاسونال لان كميدا دودودي يا هشين أنا كلاح بحوار هذا يارو حد ذاك الدين ويدان ده ساق ما دي ماهين ساق ما دي ماهين ولا البولية وقت ما أكوي على خبر البولية وحنا نحن وبعد تدي دارس كاسين نحن ندير نكاس هذا نشوف هذا المال عوض الأخلاق ده ودارته قوي حيون قوي شلوان نقول له حوضان قارن كي يكون يربو بريه ما نحن نقول من هذا الحين هذا الحين ما جيو أما الحين موسى بالحاد دني الإنسان اللي ورا خاله هذا دار دم هو دجا صار الدول بهن تعد دجا حاجة ما غلا نرى بدل ما عندهم كاف كل مكرين يا هذا صورنا يا ورد صور من دجا سلر هو فرنا صور من هو سلر هو فرنا هذا هذا ساق قال بيكسر نفسه أنا دير بارون هاي أوانو خو بيكسر وبرايا كدو كداية كداية رأوا ذر ما حور ما وذا غول وانت ترك شوارس هذا مسنين وحقا ترك عشانه دارو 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 ورد دارو ما صانع الناسين أفرت الدنيا استو أفرت الدنيا استو وما ضد دارو ما يأكل عيالنا وحنا تأكل دارية هذه اللي سكرت قارن ما هالك أي بيا لنقطه قارن ما هل كاتين اللي قالوا؟ أبي أنا لقطه. تجد دري دار دش دلينا. كام تولي أنا؟ يساق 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 ورا سوا ندرا. ولا اللي ولي أزيد سن ولي. أنا جو هيلنا أولي هيلن دونا. لكن مرة بديك سؤال يعني هل كانوا قاعدين مدوني؟ أقولي هم بانها. ما تشاري قف سؤال يعني يعرفون شو تشاري. عدنا خير صار وحنا له. واروح حد بيني قاري. aan kan dambo ka dhacay miis weyn soo fariisto kaga dooda kubana kubaga war hadal kuma soo wado wallaan ku soo wadin daad waxba gelgelni kul bay kor dooniya ama qaado ama qaadan sudan lando qarin jiro ma bar ma bar soo sudan lando bar ya ma sudan lando waa muqaddas waxa ay ku maqaala أو هم سان كم غلا بهان ولا أو سعيد الله كم غلا بس ساق نيجا قولة بس ورساق ما أنا كان كسؤال لا مودن يه من اللي عضو إلا ألف كسؤال حاجة مودن يه كوا جا كتير كم هذا أي سؤال لاند كوا جا كم هذا كوا شيء ساق كم هذا وقرن لودن يه ويه وحنا غري بدل حاسة بقى خد على حاجة نيجا كسؤال كم هذا قرادي نيجا شو بنيه ولا شيء كذا نسخة كذا ما سي كيف أنت ساكن ما سوي؟ كبر كبر قاعد سوصله،
كانوا بسمن قارك سؤال لما لا أستانسي سلا عالم كيسلا مدعويني سلا ودن كيسلا وما ذهبنا سوماليا وحنلي هاي كاوشة سومال لان بأقر تاي فرها كارا بحوالها ليارو نمان كان ليلا يا أمكو علي نمان كان ليلا نبا همين دو خلها وحنا دوانت وحنا كسي عريب وحنا كسي عريب وحنا كسي عريب ودارو كانوا دواء ساق ووادر أنا قلت بسانة ووادر عيسى وادر كواك رب فربان والمدري اللي واجرة لكن هو فرحمه وقنمه إما أنت قبيل السوشيال بقولوا لي هارين بردان ناي قولا كدو لينا نو نبا دالس ما دعيسو سؤال لن وامد قرنية دو مقدس عدد عقبتها انت الراس اللي روك اللي بدعوه نو هنفط لكن ما يجي دورنو تين كيو قلبانو هاي سنة شو دو لينا ويا فرمرم دي وشو قلبا الله هيا قنطال قنطال بالله هيا بيان كبيان بالله هيا لكن ما دون يقف صغاري العيار كردسو وأنا أقول لهم أنا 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 لكن أنا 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 أفر ساف كديله وما تدرك قلنا يو كداية هذا كدين ويدو هذا كدين ويدو وعطيها شو خلاص سين حارلها سؤال اللي ما دم مقد سين لو عيار أنت دعوة قطار نسكا سمعت هذا دون إنه دون أقول سنتين وين هذا قولا أقول سنتين ورقولا نين بتقولي وقارن سؤال لند ما الحين هذا بحثها أنا قوم نقانه وهم نغنى برسنت مو سبيح عدي بانو نغنى ومدحي لايقي داني يتنك أنا ومعينو داني يتنك أنا ومعينو قلت محطة عيني ذو قد داية ها ما قاعد قاني حنو برسن ذو قد داية وكاد سور كينا كود دورتين أنا كود دورن فرتين ودما صار من صار إلا اللي يعضو أنا هاي واكو أقول له ما انت هدو ماشي كبحانا ما انت هدو ماشي كبحانا ساعة كرهال مايو وايو ده قال لو حوري سي هيك البودي سي وبرسنت فايس برسنت انا كسرى قولي وزير ده قولي الله كبير سدا محكمه دي سر ساسو قال خدسنا اما سمو سدا شكه بخو واحد دم او كاغا دونا ما جرو وا مثلا لو دارن كرو لو دارن كرو تاسو تبع حنا وجي انا غودها على درقات وينا واروح سو كايسن غاددني أو وحنا هاي ورمد سؤالا نبض بخوا نبض بعد يغلا نبض يا بيغلا نبض يروح كل شيء والخال كان داعي أنت صارين هنقول شو دحيو وقرب بولي حق بولي ونقول بصار هذا يا نقول يا دارونا تقول إيش مسوي قاعدين بقى ورشين جيل البنت ونقول سؤالا أنا يفرق شنو أدنى مثي ونقول سؤالا أنا سؤالا نوضع بيغلا حبل ما تزيغلو